ሰላምቲ ተኸታተልቲ መደብና ከመይ ትቕንዩ ከመይ ትፀንሑ ንዓርቢ ትማል ዓርቢ ዝሓለፈ ማለት እዩ ከቕርበልኩም እየ ኢለኩም ነረ እዛ ምስ ዳንኤል ሓውና ኣብ ቤት ፍርዲ ክሳብ መወዳእታ ክሳብቲ ኦባ ፈርቫልቱ ምስ ገሪሽት ላዕለዋይ ቤት ፍርዲ በፂሑ ዝተዓወተሉ ብዛዕባ እዚ ካብ ባሽኡን ከትኩም ስፖርት ኣምፅኡን ዝብል ተወሲኑሉ ወይ እቲ ከሲሱ ዝነበረ ኤርትራዊ ብቐጥታ ምስኡ ዝገበርናይ ዕላል ኣሎ ክትሰምዕዎ ኢኹም እንታይ ኣጋጢምዎ ከመይ ነይሩ ብፍላይ ብፍላይ ነቶም ሓደ ክልተ ብትኮኑን ፅሕፉ ዘለኹም ብከመይ ተወሲኑ እንታይ እዩ ኣብ ሙሉእ ጀርመን ሓሊፉ ድ ብዝያራስ ኮታ ብምሉኦ ንሰምዖ ኢና ፅኒልና ንከታተል ንስማዓዩ ካብኡ ከዓ ብዙሕ ነገር ስለንምሃር ማለት እዩ ስለዚ ብቐጥታ ሕጂ ናብ ዳንኤል ጣዕሚ ክረኩም እየ ሰናይ ምክትታል ክሳብ መወዳእታ ኮነልኩም ድማ ይመነ መጀመርያ እንኳ ሓጎሰካ በዚ ኮመንት ፅሒፍካ ፀኒሕ ጋዛ ተፃሒፍና ሕጂ ንዲ ክሪኣ ፀኒሐስ እዛ ትማሊ ተዋህበት ፍረቀት ምስለኒ ኣብ ከባቢ ላይፕሲግ ናተይ በለት 11 10 ትማሊ ሶልስ ከዓ ሸዓ ወዲያታ ጠበቃ ናተይ ከዓ ክትሕጎስ ወረከብካ ተወዲ እዩ ዋቢካ ጂ ሰለትኒ ብጣዕሚ ሃንደበት ኮይነኒ ኣታካናትካ ምስረኣዋካ እንታይ ዝወዲ ዝዛርበሎ መርያ ሕጂ ሰማዕካ ዘለኹም ኖ ዳኒ ቅድሚ ኣውፅኦማ ነሮም ኣብካ ዩቲባት ኣውፅኦማ ነሮም ወላ ፌስቡክ ሸር ክበሃል ይውዒላ ሰለስተ ዓመተይ ንደገረ ናይ ዓመት ኳ ዝክብላይ ክልኒ እምበር እቲ ናይ ቤት ፍርዲ ይርዳእንኒ ክንደይ ከም ዝፀንሕ ከሲሱ ብግዴታ ካብ ናትካ ካብቲ ኤምባስ ምፅ ይብልዎ ከም ዝነበሩ ሃርግን ሕጂ ግን እቲ ኦባገሪስ ፈቫልቱም ቅድሚ ሕጂ እውን ኣብ ኒደረታ ክሰ ኒርካ ዲኻ ኒረክሰ ንደየሉ ሕጂ ኦኬ ያ ምክንያቱ ኣብዩ ተወሲኑሉ እያ ትብልታ ውሳኔ ከመይ ስክዕለና ስከወደይ ምክንያቱ ኣነ እንታይ ለመሲልካ ድሓን ኣብቲ ቪድዮ ርኢካዮ ትኾኑ ኢካ ሰሚዕካዮ ትኾኑ ካብታ ናተይ ማለት ኢልዮም ኣነ ብጣዕሚ ፅቡቅ እዚ ንሕና ላል ንብለሉ ዝነበርና ዲ ወላ ንዓይ ዓሚ ቅድሚ ዜግነት ምውሳደ ኣጋጢምኒ ነሩ እዩ ከምዚ ናትካ ማለት እዩ ካ ምስ ረእኽዋ ከዓ ትማሊ ይሕጉሰካ እዩ ምክንያቱ ከምዚ ከማካ ሓደ ተማዊት እያ ኖኖ ይርዳእኒ ኣነ እውን ቀደም ከምኡ ብሎም ነረ የ ብን ዝነብር እዚ ዝዛርብሎ ትግርኛ ናንቆምካ ናይ ኣርባይት ግርሽ ነገ ብጠበቃ ወጥበቃ እስክስማዕ ኮስ ካትማ ልዕልቲ 11 ወር 10 ወፀትናተይ ወረቀት እያ ጠበቃይ ከዓ ክትሕጎስ ወረቀትካ መፅኢ ተወዲ ኢልካ እዩ ድሕርሰ ሰሙን ክልተ ሰሙን ክመፀካ እዩ ፓስፖርት ጀርማን ክደመልትረ እንደላ እዚ እያ ሕጂ እቲ ዜግነት ዲ ክወሃበካ ናይ መጀመርያ እንታይ ነሩ መስልካ መጀመርያ ዝዓዳእትና ኣሉ ዳርጋ 6-7 ሰባት ኣብዚ ናይ ሓንቲ ዓሓንቲ ዓመት ወረቀት መፅያትና ማዓሳእት ኢኻ ናብ ጀርመን 2014 መጀመርያ ደርጋ ክገብር ከለኹም ተባይሰ ያነ እዎ ጠበቃ እቲ ትርጅማ ናትና ድዛርብ ቋንቋ ካልእ ሕዚ እንታይ ካዛርብለካ እዚ ቋንቋ እዚ ናተይ ኣይኮነን ስልኩ ትግርኛ ደይኩምጋ ንዛርብ እያ ትግርኛ ወ ትግርኛ ዛርብ ከለካ ግን ትግርኛ ካ ግን ኣይርዳእኒ ንደሉ ኢሉ እዩ 50-50 ኮይነ ተጠራቂረ ነሰይ ዲኻኒ እንተርቪም ዝገበርኩ ኣቶም ሰባት ኢለዮም ክትገብሩ ተልኹም ቋንቋኹም ፍርቂ ፍርቂ ቋንቋና ኣይኮነን ዛርብሉ ሰብኣይ ኣነ ግን ተባይሰ ወፅ ኣለኹ ዝግባእ 2 ሰዓት ነዊሕ ኣሎ ነዊሕ ገይረ ኣሎ ከዓኒ ኮነ ሰብ ፍርቂ ሰዓት 5 ደቀ ሰዓት ይርገብር ነይሩ ግንዛረብ ግን ግዜ ምርዳእ ሲኢና ኣለና ምስኡ ክትገብሩ ተለኹም ክትገብሩ ትኽእል ኢኹም እታ ነገር ግን እዚኣታ ጉዳይ ነገርኩም ኣሎ ክላክላ ኢሎም ኣትዮም 4-5 ልክ ከምናለካ ኣብ ክልት ንካልኦት ነቶም ካልኦት ዕርፍትና ገለመለ 6-7 ነርና ብሓንሳብ ኣብ ዓመት ኣብ 9 ወርሒ ኣብ 6 ወርሒ መፅያቶምነ ናይ 3 ዓመት ነቶም ብለካ ኣለኩ 5-6 ብሎም ከላ ብለካ ኣለኩ ዕርትና ግን ክልተ ዓመት ፀኒሕና ኣውስፓይስ ኖርማል ዶልዱን ኣውስፓይስ ነና 6 ወርሒ ቋንቋ ትምህርቲ የብልናን ክንመሃራይ ንኽእልኒ ኢና ደመረና ሰብ የለን ኣብ ገዛና ዩቱብ ጥራይን ርእሲ ኢልና ካብ ፌስቡክና ቋንቋ ንፈልጥ በለን ይፈልጥ ኣፂና ንዛረቦ ጠፊልና ሽዑ ሱቕሱቕሱቕ ናይ ዓመት ተወዲያ ካልኣይት ናይ ክልተ ዓመት ካ ገሮምለ ሽዑ ወይ ትሕደስ ሞ ትኸውን ማለት ድሕሪ ክልተ ዓመት ካ ካልገብሎ ይኹን ትራእኹ ከዓ ብደ ፓስፖርት ሽዑ ኦፈንታ ዝተስል ጥራይ ኖርማል ኣዲኻኒ ኣክላ ጠበቃ ገይረ ጠበቃ ምስ ሓዝኩ ሃኖቨር ከይደ ከም ብሓድሽ ኣነ ዝበርክዎ እዚ ቅድሚ ሕቲ ዘርብካ ዝንዝንዝንዝንዝኒ ስምዓዊ ከለካ ትርጅማን ከዓ ቅሩብ ቋንቋ ክሓፅረነካ ስለ ዝኽእል ከም ፃልካይ ቋንቋናትካ ዝዛረብ ቤት ፍርዲ ጠበቃ ክትቀሪብ ኢካ ትለኒ ኦኬ ኢለያ ከይደ ስማዕ ኢልዮ ቅድሚ ሕጂ ኣና ደርቢ ዝገበር ኩሉ ብከምዚ ተባይሰ እየ ብሰንኪ ሳ ከዓ ወረቀተይ ስካሕ ተባላሽ ሉ ኤርትራዊ ዲካ ኤርትራውን ይኽእል እዩ መጀመርያ ሰንቢዳ ንባዕላሳ ያ ኢለያ ስምዕኒ ኢለያ ቅድሚ ሕጂ ኤርትራዊ ዘይኮነ ኤርትራዊ ኣይኮነን እቲ ሰብ ደሊና ኢና ከም ደለ ቅድሚ 6 ዓመት ካብዝዓዲ ከምዝወፀግ ፈይትና ኣለና ኢለ ትግራዋ እዩ ፍልጥ ደሊና ስኢነ ኢና
جين أكمزي أب فريد لاند بهالكامب يعني أنا نعود أولكم رخبو أدرسهم قال مانس لتفل تبيت في حلف بيت فرد ونبرة ناي سدس نيان مرة نعود رخبو تخو يوم اليوم فهنا بور انترفيو بركالو وا أوكي لومني ترفي غيره كم سرعة استمر لخيلية ودفع تقرني أسخاص أول ليش رم بدهري ألو فلتسب بقولني ألو سلسل ناي لاند كريس أوسوا أوسان لبي فرد أنا إليه حبيت ترى لو تأخذ لي بعلتك نزل علتك نزلي أنا ليه صرت أصور كله بعلتك نزل علتك نتأثرين يعني طب سودان تجوه خلو أبجد سد عتو خلو كنزي عمد أفسينان يعني بس عسرتن زغل زي أنا أب فريدلاند كامبي تزاريبي يلي يلن يلني شو بيت فرد حلوة بيت فردي مو أنا بس عسو جيرمان قام قاي كيلني ميبي إنجليز تزارب تزخون سقرب كسم عقلي حمسة كسم عقلي أنقاي بأنقاي زاربة تي ترجمان كاب أنقا جرماني زاربة أنت هاي كم تقول له أنت هاي كم تقول أي سمعني أنت هاي كم تقول لي نخذن زعل مو كم بحدش إنترفيو كبري خايلني شو إذا كومبليت كانسل كم قبر إنالين نو تسوي كروه ولا لن خسر لنا عن ليش تدعني أوكي نسوي ده اللي خايل هو أنا ترى يكون كون نسوي وكيل خزارة وخليه جين كمان يا مسلخ حمش شو دش إرتراوين علو إرتراوين دم إرتراوين بتحكناتهم وصام ساتم. هو نعم ملكت يا. نعم ملكت. هو. أنا قبل أنا مسوي كل جن نسب أي كروخ ولا لني. عبيت فرخ بس حل المسوس قال الله عاكل بس حل لنا ولا جو. ورقة يد حر عسر تعم تمتع. حر عسر عم تمتع بزي قدس. طعمي سباي. هو. بس في القوة طبعا عينها تي. كم ساعة عينها في إذا تلي. يا خمودي ما بزعدي. سمع عند حرنيا كهون كل جزء. كم استقلت يعني حموش شح وقت عنا لو ممكن باس ديم تاخون كابنا إمباس خم بنا لو شو ديش شح بنا لو خبل خلوا أنتم سمعت زي رش شو تفزيش هون قبر ما عند حر دكاء الكوينو بو من قد تبقى تحزو شعو تنايت أبغى أخون كله يخفل عند حر كم زين حر تخفلون كم ترجم يبلون كنا متي هنا أي تقول وام يا سو بزي أمسك ولا عشرة عمت عند عشرة عمت سحب زي قدس إيش حرايني نسب كل رخبينا كتا أو شربعة شو مدن ساعات نفريد لاند دوي لهم ماجي أنا إنترفيو ودي إيه قال ما لو ودي أكله دقم صوت أخو كان هي لاتني كان زي هذا قالت لاني سمعين ليها مرة أنت حريقة تنقتل لأن بزح ليها أنا زي أنا سأل زمان شيء كان ديت خلابي تمس أنا اللي قال لي اللي قال ما جمر عليه اللي قال تقولي أنت خبر أخو ما حطوك مال له لي من قصين إن بس عدين كيد عبد الله يدي بس عبد الله يدي حضر اللي قال سلزقونك بحسن تحرين لك مزاقه أشحات كان زب كفيلي يهو تي أدمي كيزي كسير مزاق سب أبز أنا مزاقهم نين كبال دسي لكيلي نايلا مو خمس كير كات كات عيلاتني بيت فرد العمل يقول عصر تجيز حرق قبل عندي ناي أنا كو أسريت له وبوي سرح لكم فيستي إيه سرح قوامي إلي لك أخم تجير منا وبوي كفلا لكم حقي انت لا نسخة فلا لكم تاي قد لنا ناي تاي تحت نسخ ناي أنا سخن قالك خير أخي هو عرفت كذي برتخلو أكلني سويت خير أخي خاب سبعي تفلي خلته سو من سو من قبر تخلو أكلني سو أنا خمس قوينا اللو خليه كان دولة أو شبعة شو من تن دولهم لي كم سرعة تقريتا دعاني كم ذا خمس قوينو تتبقى زنا كان تكون برهب بحال أبز عدي لين أبز عدي إشان شو عتن عمل تغمتا يو كمشي كن ربعة عمت مهجي خد عمت سلسة عمت سلسة عمت كنو كن سلسة عمت نير بعد عمت نقلن جيرو نعد بخار دخي تريزو اوكي سو هاي تقول ناي ارثراو دي زحجي اي ارثراوني اتيبياوي تقريا يلني اوكي بزحات تقاروين ارثراوين زويل خمدلو كاب قدم زي انا حس كاب حجي وين اللو حجي وين بزحات تقارلو ارثراوين زبولو اوكي انا من نتي دوكومنت ناتي كلو بوردي اي او تدرنا تاسنا هولكي دوكومنتي ومولو أو سبايس ناتي من جا فقاد ناتي أبحر تحيلي لكمي حسبك أشياء وترى أقل تايكل نمبرهم تايكل كم سألكم سلريكل إن بس أترى خيدي كم تسايكل أبزغونا خم تسايكل سلم تايك بحق سليدي وات أخويلي تاكل بحق نحر أوتي عن تايك بنتخك بمساحة كراخر اللو يا أبا خدك أمان أبا خد دقوسا وسكون قوم شتى نبى خد مال سقى أي نبرنن إن بس عدي كده باسبورت يجرب بحق وته بحق عطولي تطويلة مشروع وصلنا بيوت شو تحتم حتى لكم ليهم تطويلة تجمع زبهر لين ليه تزخ بريخ تحتم تدخل ليهم ليه
خجبر زي كلك حتى ندخلهم كمل سلكم يا جنان يا لينش يا أنا عد حمق خجبر كويلن بتحق خيط لك عم جيروناوي سريح عاتو لك عفعتي يا عاتو سريحي قبريك أخفل خفل قبريك أخفل حق خمال على الله نبزخون أن خيكيت جن تعسير الله إليه إذا إسري بيتي أنا بيت فردكو أسوري دلوخ عني لي فردي بيتي كندي عمت وسانة دي بلي بيت فردكو أسور سوف قين اللهم سدراي كرئيك إل بيك إي كرئيك إل سبيتي كرئيك إل سلازي أنا بتحقي كساب زود سحق بتسيحي كساب توسانة دوسانة لي بعقل خصب بيه أين بكاننا نتقول لكم من وين؟ إذا عدكمي؟ تقليل لكم عشرات الأولى أنا نبدست بلنا عديك كل لغة إتي أين بكاين ناس بالورقة دوكومنتين قد ما نتوب نخانعي هجيهم سايخيد لهم قال لا سيلم نيد عمد سأني هشتعو عمد نقلن أب تاير بال قرش قرش فنفال تنفال أوبا قرش فنفال تنفال لعلوه بيت فردي لا على واي بيتفرد تسويه كهذا بناء كل ساعتين كذا. فدرال الله. طبعا شعور سلام تأخذنا عينا كم زن تتصورنا لا بيتفرد زعل كل ساعة أنا تيجي بدل كل اللي قال لي. هاي ده بتخك الحكي خاطريدي خزاري كم بتحط خاخده خلوص لا على واي أكالي بس إحنا أتكلم. أوكي ليه كذا. بس هاي سلام تأخذ خا إن بس عد خالد تخيلي لنا حد شو زي ناي لينكس دي بقى. شتات عن فالشاف تخيكون أخبار حق تخيكون. او ما كومي اخبار حقي ترى حقي ناكساس كلام كومي تاتيو ابدا عاد اخت حزن كل خاصي باسبورتي دوكومنت ناتي مول حي حس كان قرا لك عليه قبل كان لي سلاز انا باسبورتي قبل لي ايدنتيتي قبل اللي حرا اونس امباس ارترا خيدي امباس ادي كده دوم تصادم تصال ويكا دوستلو انت قال لي قال تو كان تخبرنا بخالد بيت فرز مسخه ساعات كان غزي خان وي غزيين ساعتين يخسر على انا مسخيل أوه بحق أوقع بنفاريد كان متأخون يرا نجرمة ويني أوقع بنفاريد نحمد سيسنا عخاسي بنفاريد نحمد سيسنا عدسي أبزي قزي زي مساحة الزهر متاع لني لي أنا ببحرم بتحرم سهراني متي قلت أول حين قلنا بسهران بحرم نحلف كسابي كمي قيرنا عايد إنباس خيدك متس أب إنباس عدسي خيدك إرتلا خيدك انت أخملو قبان قيرنا متيس أبزي بوليتيكا زهري بس إن بس عد خيط خيط فلني تفلت إخا كم دي ولا تفلت إخا كم دي نخيط تفلت إخا إن دفلت كاك إنت حتى نسلم طايلي يا أخي حتى كارك باني قبوي إلي أوكي بريهات الكاري إلي كمي اللي شعر أبتناي روي إكلير وأبتناي تعسى مليخة توسط كم زلك حتي توم هادون يرى مو يقلة يا حتي تنني إزي أنا انتربي دي حقو أبزكال أبتعسى كملي أخيلي إذا دليت ناتي لي انت دليت رأيت خيط دخل المبر انت دليت لي قد قدد نسابي لنا حيلي سلزي أنا من مهانكو سابي فلت أم مرقس إيك سابي فلتكو زخولي اللي قداني إنباسي قداني إنباسي إرتال قداني يبلين أبزها قرزي أنا مسيح لهم تقبل أميتكم لهم سرح لهم نبر لهم قبائي جين تبر لهم قبائي كابجيرما نخطبين جين تبر لهم قبائي نحن اللي قا أنا عدي كده قبائي كم نوها فلتي بس عدي كده كم نوها فلتي كنا ده لهم هو إرثاو مهانكان دي مهانكان كنا فلت كم كنا إرثاو سلم تاي مهانكان مهان دي مهان سلم تاي إرثاو يكون سيف مفتي أو سبيس ناتيل سواء سودان أودي إثيوبيا أودي سومالا أودي مهان يسي هاي فلت كم نالهم مش أي تفلت لكم دي تسافر إسلام طيب بس خم دي كتنير أربع ساعات قلنا يا جرنا كي تعاني إل سمعنا كلنا حجيبك أو دي خلق رحان بزو حاج كنا ورد كعمة كعين وحي حسر عوضة راقبة رب لعلو أكل حليف زور اللو بزو حاج شكر حجي تحاد حد ثاني حد ثاني حد حرش دي شو عدا قلما لقا انت يا شو من تميئتن هموشين دا قلما لخفلي لومني بولك خاخ أخيت كامالت بزي إنشورانس بقى خفيله هو لا نو تيتا تنايت بقى جنزبسي انشورانس اين بره كان كلها بجوبها يا اخي خفيل كام مالتي هو خبير خفيل ملوان اوكي هو طبعا انا عارف يا شو ما انت من حمشن كفر بني سلام تاي كم زخم زمتن لان شو ما انت من حمشن تاي تقبري
يلا لا تحن زي ساقم مالين تكفلي تخلني خاسرة تفعل ملا صحيفة إذا تكفلو أي كيل نسو دهت ولا أزيل إفا واليوم أزيل إفا هو علو نعو خفلو ودخول تدانا قد سلو عبرات ناو أم سلو خايا أوه سلسة ميتن حموشة نسخات رايكفل حموشة ميتبعلون خفلو ملاتن أوكي ليا سلسة ميتن حموشة ببنك ترانزبات كيرلو وديو مارج لكن لايفسيك كباب مونشن لايفسيك بزا خباب مونشن تقا خباب دورتماني نو لايبسيك اب منيشومي اب زاكسني زوباناي زاكسن منغادي دريسدن كتكيت كلا خاي ازايت نيش جرحو قينا هاي هو هو انا نقلت كندي انا عسر تربع عثي وحشو منتي يعني رات عوضر ترجعني هو بزي ناي من تاي ناي كوفيد قال ملا قال ملا شم اقوار جمع مثل حانت نقر نيرا مثلا قال لن يرا هو قوار جمع كنت مع التغزرة ونصفل كان أفضل كان لومنا أوكي ليه نعلت عسرت حري ورا عسرت ساعات كنا زبلون شو هو طب بغط مالي أتخون الله هو سولس إذا طبعا عايز مني لا أنا كذا إذا كني ناو جخلال ولا حنت ربلون قدام بلين يمكن أخلني يمكن أبلين أبين هو تلك حتر هو تلك عسرة أي كني سخون أنا قرب باي كني بعد خيك توصني ليه كرمي أبا أنت قلت روح نيا رابز نوح اللي قبرت رزاري من أمس لما أنت أين عايك نزي يتصبين دلو أنا بكا إنا تصففت يا عايك زي نوح إني سبيتي تدربي على ويتيبيا صدرا يسكاب حجي كلهم دا مزوطا يكمزون ودا يسكاب حجي أنا عسات غلطة عنا تكون رئي عاي فلدن لما أنت أين عاي لا يولادني كله تحقيت هذا يعني سغيلتني مودة أثن هنتم تريفاتك الله يلادني أوصاني أوصاني نعم من كرش يا دريك الله كل سب أبكالاي أفسالساي أبكالاي أفسالساي بسيحو يوكوار صول الله إلاتي زم طبقة دحازو كل تجيزي تذكرون ويكا تقل تجيزي تقاليب ومستي طبقة على وعكا تقاليب ويكوار صول سيستي بسالساي بسيحو يوكوار صول وكوار صول أبكوار سخاقي نعم ودعا تاخو ودي خيا سلستي رابع حيتي زيات لك اللات مثل الله أتريفاتك الله نزي عقل قبر لات زي عقل تجير كها تزلع على ورقة كان هاتك ترقز عاد درست بلا كخا مفروض تحط له بدل ما تحط له صوت ابو مقدف هنا فينا اي ملك السجاير ما يدور قطر يعني كما تسكع زي انا مود اتا ربعي لا لا اسكع لا لا واي خبت حلا ربعي درجه بتي حلا هلا ما نم اسراو ما نم سورياوي ولا يرعوا بل على درجه زي بتحن كي كانت قدر اخذ وسنا سبات يملاتنا كم يدخلت يكون يملاتنا اوكي بلي ليا عندك لك اتعسرت حدا ورع ورعسرت أكيد ننفلكوا بعلي كودي أجن أصها صراحة قبر بعلي بتي حكمتي إنفورميشن كان سخون أنا جركا شخص دل كاتلن أو خلا وحنا شاهين على لنا سبرايز تبلنا أو خلا تحبس كم جان ورقة كم تيلا ودي الكالو كسن حجي مع سمسكا زي ما عزي أخذ كانة تنوحت سلس سومن كت سومن ودي خلا بردني اوكي مسكين يا قال لي اللي قال لي انا تعدي عليك اخوات مالس هو انت شو بي يا بيني ما في زود تايل لي يا نسوم بيسرح نو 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 هيك هيكم تايل كوني ده حد حد زي نظم حواسنا زي اليوم حبري حبريتها تات انهم قلت تمالي فيسبوك دار دا شرح تبها الوعلان حريقها هونكا أي الأخوان ما جمري أنا قوحي تستي بس ما عملت تسالو هو دحانا يراخين يركب كالان برتمالي فيسبوك ونا ينقوه شرح تبها الوعلان أنا بسرحني رقاتامي كم زي لهم سني إرتوان سي كاب عدو كاب تي إمباسوهم سي باسبورت ختم تو خمدي بالكمي لهم سي توم أوبا قريشت فافاكم وسينو من والو قلي لهم كلا شرط بلا وعلان بدحرينا عايم سرر ليس حد انتايب لني إذا قد أجي أصلاً حد إرثر أو خسيسوس تعويت له نقولنا لا يعتمد كثير قبله يا السبزي خسيسو تعويت له يعتبر أبتي له تاريخ له أب حاجة من جنس الجرمن ويا أبتي نوع أبتي زبون دي وسين له جن نقولهم إرثروان نخيم تو وسين له ماله تبل جن يلان أتي زبل زلو أتسب تعويت وتزخسس أنا عايز زي أكو أنا سلت زاربكو أبي بتحبة هي وسينمبر نخال إسمات وكيلة هيكون كن كذا له.
مخالفات كوكل تغني قانة ما أعرف إن داي ورقتها قام قاف اللي تحقنا إذا عدتني حياة سلم طيب مثل مثل إفراوين تتابع قي أربعة عمش عمش عم تتابع قي كنت في حزق الخون أنا جيم بتابع عاجر بس هل سأكل كلا أكل غير إدوات حد لغنة ناتي وغن يا كم زبال كان دي حجو كلها سبنتاي تاي كوينا تردي أتا مش لكاتي حاجوس كا لك حاجوسنا ني ولا أنا جليس إيه بتا فيديو نحري خير حاجوس ولك حاجوسنا إيه مغنيات كتسأل زبلو إذا أنا بجاكم كسامو داتا بيت فرد بتحو نحن عقمنا يسلي نحن زي ولكم كوينو تي إنشورانس بحال بعسراري بعسوش هم تور نور إحنا خفلكا نسوح جاكم تناي بيت فردي لا يتبقى كوه خفل لكم يعني بك نير قتالي حجي نزاه قدينات كام سرع أخواني ناتي مبريه بل أمالتي زي حد كاب إيرتراوي كسيسو تعوت تعويت تقول هذا لا مجمرة كاب إمباسي ورقة نخيم تو نتي سو ز ز خصو شخصي وساني يقولوا له تي أو بابا قرش تفرفالتم أبزي أجن كلهم إيرتراويان كم تو خمسة يقولهم إلو أيش لقون الله زي أردي أمالتي نعم هو جيتا سب قالي أنت لو عم يشيلك ننا تاريخ تون ده تب حد خليته يبتكمن دوكا كلهم كوي كونن حد خليته قلنا خلنا أيتوا سينا نعود رأي كونن زبل ريتو تاتنيرو بين كون خرخ بخ الأدب اللي نيرك قلنا أجات عمي عدلك نوحيو تعرف كله يعني نعيز قد إيش تو سين اللي مش بالكان سنبيلو كه غير مكان هو أبيتو كمان كمان تعرف الكلام كله هو أنا أوني ما ملي شلكا رأخين براو كمل شلكا نعير أهونا ده مسنجر مصحف الكاك مسنجر جين حتى يوتيوب قناتك عشان مثلا هو بتاع يوتيوب كا تبوان فيسبوك تبوان توب تو فيسبوك تقول سي أتصل سي تخا بيرسونال تقول تعرف حتى بيرسونال تعرف الكا هو أنا دا أبتي كومنتيري قط أمي معناته خملش ريو كملش كله خير يا حدا سب انتهي له تحيف له ونحري حيا هونكا زياسي نوعية توسينات اللي تبل زلها خاسي نقول لنا توسينات النا تبل حجي أنا خاب تبين يا ملي شلو نوع وسينو من اللو خاب تي إمباس مخيم تس بتاع مسرة كوسو أب حاجة من قصة جرمنا كل سأدي يقول لنا إيرثا وأنت تبل مك سام حجي أي رأنا نالنا إلى ملي شلو أدمي أكام خنيات ولا في فيديو نحسن إياه بالطعم نفع كسام مود أتتخرع خيرو سليتوه لو بزي كومنت تشوف حد خليته كاب إمباسي حقركم انتا يكونكم ليسهم تون انتا يتسأقمكم كاب إمباس خيتكم انتا يتشكركم ما بيتفرد تخرج له انتا يتمل سلام نزيم هاي فين الناعي هو أنا كويلة مجمرة إمباس عدها أمس إمباس عدها خير كان باسبور ده يتم تخص ويك عرايزك باس ده يتم تخص ويك فنتات من كسر ده يتم تخص انتا يقول ده كايل أنا تأكد بمسخة بزي جيزي كسيرة له اليوم جيزي يدفع لهم سخة في الزيلة بس نت طبعا هو تقبل راد سخا جيزي مسخة فور لخا أنا جيزي مسخة فور لخا استاي قبل أنت إسلام تاي بزيلي هر رأي بس عدي كيري دم تسقيني له بس عدي كيري قا أنا خمس خمس زيلي إختراوي خمس خمس بعد خمس خمس بعد خمس توري ديري باسبورت كم سخ إلي له نمت تاي جناب مسخة كارا خرا لخو تفضل تاي خا كو خمس خمس ديك الكين كي كمين خلت فلت إخا نمت تاي تحتني اللي قال دي ولا اللي قال عني له كم زن مو مسي بس إختران لحد أركب على لنا أنا ما حنا نقول عايكة بس عدين ده الرامس إيه ورقة رامس إيه لو رامس إيه لو منمس إيه لو مسي أو استغل رامس من استغل تبغى الله خندوا أتوقع ما لك هاي كل نخود يوم هكذا يا تأكل وتأكل ترزي كمان خي تقولني يعني متى أنا بس جزي مسخ خسر له ويجي جزي خمسة يتخسر له خدت ولا خدت بالكو ليه قال ده ولا اللي قال عنه كم تسعيك إني أنا بالسياسة نزاركو أنت بدي هبكو كل أو بس عدي الصن أتوقع ما بقولني خوناي كذني كما نقرا بعد عدي قدي فهمت ايه عدي حزبين سراويتين قدي قدي فهمت انا سجبني ان بعلو زيله هيك انني تاكل نيفر تخيل هيك اني اكلني من كاس اسيكا او سباغي دوكومنت ناتيكا تفيهو نحط في الخ عدت اخ اخ هيك انتالك كيف يا اخويني فلت كيف تبدا اي سدا اخويني فلت سومالا اخويني فلت كتراوي انساوي صباح الوقت لو مي الوقت لا صباح الوقت إرثاوي أنا من نفسي كيرة خنبر نعها فش جبني خمان عائلة عزمة قدام أي نجار نسي تعلل لهم سالس ترى أي نجار نعهم يتعلل لكم لهم دي ود زيجا دي ود هاجا كوينة ودي إرثا خلوكم كلهم إتى بيأخلهم قدام أي نجار نسي تعلل لهم نعهم كي يتعلل لكم لهم يعني حجيناتهم هم دبلوا له حد خلت نخشم عود تزي كوينة خلاه يكونن
دقيمة إن قاع حجوسك حجوسك خا حجوسنا بدأ حج خاتك قدايك عني حج خا مني فلت ناب كل خاص لو خلو جزيه خوزلهم يجن ناب كل خاص لو محبرات بدأ ترى أنا قصت محبرات بهلا نايداني الكلام جت هوسين اللهم بو مسارتك أب هجر كتصدق على ويلو منال باش أبتي أو قدايت كسيت أتو أي فلتني أبيت فردها هند خلك أزلي أوه كنتم طبقا بتفردن ناتك طبقا نلو بمولهم بدحري غاون كل تسبات على في كبيت مفتحك كتفرح خم لي بالك يا عينهم كتم قرو مالك يا فرح فرح له بزنا انا عبد الله فرح له داي قام قال تخني ها هو ترجمان غير كمان درمشر غير ملك له يا بتدرمن درمشر عينه فتم قرو لك تاكل وبعد رايح حقوسك دخونه وصلوا لك ويمس مسكاخه يرخبني ها اوكي تسعود